نعود معكم للجزء الأخير من بزنس ماج، والحلقة يلي منخصصها اليوم للحديث عن مركز اي بي ماد ودور لبنان بالرؤية يلي بتحملها اي بي ماد يلي بتجمع شركات من أوروبا وأيضا من لبنان ودول أخرى على حوض البحر المتوسط. كيف بتشتغل مجموعة اي بي ماد وكيف بتسوق سياسيا لمشروعها الاقتصادي؟ وهل صحيح أنه طريق السوق الأفريقية بتمر بلبنان؟ خلينا نشوف الحديث الخاص مع جون ماري بانتاندر مستشار العلاقات الدولية بمجموعة اي بي ماد. Mais la logique, je pense, de développement vers l'inclusion de l'Afrique et la participation active de la Méditerranée et du Liban dans les pays de la Méditerranée, je pense qu'elle a été explicitée au cours du déjeuner, elle a été redite après, certainement par Jean-Louis Guigou et Moratinos, et ce matin, le Premier ministre et le gouverneur de la Banque centrale, le gouverneur qui est un familier d'IPMED, il est venu il y a 2 ans au forum que nous organisons chaque année à Paris, il est intervenu, donc il est très familier, il connaît aussi personnellement plusieurs des membres fondateurs français d'IPMED. Donc il est très familier de ce qu'on fait, chaque mission nous allons le voir. Il a aussi très bien, comment dirais-je, exprimé à la fois le soutien pour le projet et l'importance aussi que l'Europe se mobilise, en disant oui, j'adhère à votre idée selon laquelle c'est au sud, Méditerranée, aux pays africains, d'être les promoteurs en quelque sorte et de faire la demande, mais il faut que l'Europe soit prête à entendre la demande et à répondre à la demande. Donc à nous aussi, c'est notre travail de faire ce travail auprès de l'Europe comme on le fait. Moi, ce que je voulais simplement dire, c'est 2 choses, parce que j'ai participé depuis l'origine à l'aventure d'IPMED avant comme sponsor, comme mécène. J'ai travaillé dans un groupe bancaire qui s'appelle les Caisses d'épargne, qui était un des premiers sponsors d'IPMED. Et j'avais été frappé à l'époque par l'importance, je dirais, le fait que les membres fondateurs étaient français. Et j'avais donc expliqué à Jean-Louis Guigou qu'il fallait absolument avoir des membres du Sud et de l'Est. Et comme j'avais travaillé dans mon passé bancaire avec le Liban, je lui ai dit, moi ça m'intéresse d'aller essayer de convaincre des partenaires, des membres des entreprises libanaises. Et donc nous l'avons fait. Et nous avons eu au bout d'1 an 6 membres fondateurs. Je pense qu'on vous les a décrits, vous les connaissez. Ils sont tout à fait... ce sont des grands groupes, ce sont des groupes à la fois financiers et industriels. Et ce sont des gens qui nous apportent beaucoup. Et je pense qu'aujourd'hui, dans le processus, qui est un processus logique de descente vers l'Afrique, puisque IPMED est un think tank qui est maintenant reconnu sur la Méditerranée, donc il a la légitimité pour aller maintenant s'intéresser à l'intégration Europe-Méditerranée-Afrique. Mais il n'y a pas mieux que le Liban, je dirais, pour faire la liaison. Et je ne dis pas ça parce que nous sommes à Beyrouth, mais il n'y a pas mieux que le Liban. J'ai moi-même travaillé dans la banque pendant de longues années, dans plusieurs banques. J'ai toujours connu des Libanais occupant des postes économiques importants dans les pays d'Afrique. Toujours. J'ai même été administrateur d'une banque à Abidjan qui était partagée entre la banque française où je travaillais et la Blom. Et c'était le docteur Azari, le père, qui était au conseil avec moi. Et j'étais avec lui plutôt. Voilà, donc c'est une très vieille histoire, le Liban et l'Afrique. بظل الحديث عن سياسة النائب النفس، كلام واضح وصريح لرئيس تجمع رجال الأعمال بلبنان. بالنسبة لدكتور فؤاد زمكحل، رجال الأعمال لا ينقوم بأنفسهم، خصوصا أنه لبنان خسر كتير من مصداقيته دوليا بغياب رئيس للجمهورية. على هامش اللقاء بين اي بي ماد وابرز رجال الاعمال اللبنانيين، حديث خاص مع الدكتور فؤاد زمكحل رئيس تجمع رجال الاعمال بلبنان يلي تناول دور لبنان وضروره الانتقال من الاقتصاد التقليدي للاقتصاد المعرفي. اول شيء بتشكركم كتلفزيون مستقبل وانت شخصيا تكون تواكبنا على كل حال، تواكب رجال الاعمال وتجمع رجال الاعمال لكل اللي عم جرب نعمله لاقتصاد البلد. مثل ما بتعرف اليوم اقتصاد لبنان عم يمر من اصعب مراحل بتاريخه، بالتاريخ الاقتصادي، الاجتماعي، الامني، السياسي بلبنان واقليميا. نحن اليوم كرجال اعمال عم نكون ضحيه هالصراعات الداخليه السياسيه الاقليميه وحتى العالميه، عم ندفع ثمن هالمعارك الحقول السياسيه وهالتغيير الكبير اللي ما عم نقدر نشوف شو اهدافه وين عم بيوصل وين نهايته.
نحن اليوم كرجال اعمال شو في بين ايدينا؟ رح اقول اسلحه اقتصاديه انمائيه. اليوم اللي عنا بين ايدينا نجرب نحافظ على شركاتنا، نحافظ على موظفينا، نحافظ على نمو بلادنا ونمو المنطقه، ونبني علاقات رح اقول جديده مش بس مع اخواننا وجيراننا اللي حوالينا مباشره، لكن عبر البحر المتوسط. اليوم شفنا انه الاتحاد الاوروبي عم بينفتح اكثر واكثر على بلدان البحر المتوسط، واليوم نحن استقبلنا وزير السابق لوزاره خارجيه اسبانيا اللي هو رئيس الايبيماد اللي هو معهد الاستبصار للبحر المتوسط، ونحن عم نبني اليوم علاقات بين رجال الاعمال في لبنان وحول البحر المتوسط وباوروبا. هدفنا نقدر نبقى تآزر بين الشركات اللبنانيه ورجال الاعمال لننفتح على اسواق اكبر، وخاصه عم سمي امريكا اللاتينيه وافريقيا اللي هن من ضمن البحر المتوسط كافريقيا. نحن اليوم حبينا بهالاجتماع اول شيء نفرجي انه لبنان بعده على الخارطه الاقتصاديه العالميه. ما ننسى انه بغياب رئيس جمهوريه والفراغ الدستوري اللي عم نعيشه اليوم، لبنان خسر قسم من مصداقيته على كل حال الماليه والاقتصاديه بالعالم. نحن حبينا بهالاجتماع وبعزيمه هالخبراء وهالوزراء نفرجي انه بعده لبنان عم بيصير الاهتمام العام. نذكر انه لبنان مهما كان المشاكل السياسيه والصراعات الموجوده، رجال الاعمال اللبنانيين ما رح اقول بينقوا بنفسهم لانه هالكلمات عم تستعمل سياسيا، لكن فيني اكد لك انه بعاد من هالصراعات وهدفهم دائما للانماء، ونقدر نصدر معرفتنا. واهم وحده استاذ باسل، ننتقل من الاقتصاد التقليدي الى اقتصاد المعرفه، وان نحن بنصدر مش بس سلعنا لكن بنصدر افكارنا، وان بنصدر رجال الاعمال الناجحين. وهون ماني ضد الاغتراب اللبناني، شرط انه يكون في وصل دائما بين رجال اعمال لبنان ورجال الاعمال بالمنطقه ورجال اعمال اخرين حبر المنطقه. ومثل ما شفنا اليوم نمو كل هالمنطقه عم يتركز على نمو افريقيا. نحن ما ننسى انه اليوم افريقيا عم تشهد نمو كبير، في طلب كثير مستدام رح بيكون اكثر واكثر، والاهم من هيك عم بيكون في مردود على الاستثمار بهالمنطقه مهم. لسوء الحظ بلبنان المخاطر السياديه عم تزداد، لكن مردود على الاستثمار عم بينقص. فنحن كثير مهم من لبنان نضلنا موجودين واستعمل لبنان كمختبر اقتصادي انمائي، ومن ثم وين بنجرب افكار جديده نخلق من درب موظفينا والقدره البشريه اللي عنا اياها، لبعدين نصدر هالمعرفه مع علاقات مع الاتحاد الاوروبي، مع المعهد الابصار للبحر المتوسط، مع اخواننا بافريقيا. هيدا براينا هو كيف نقدر نحمي اقتصادنا من هالمشاكل الاقليميه ونقدر نشتغل على نمو مستدام للسنين الجايه. مع هالمقابله الخاصه بنكون وصلنا لنهايه الحلقه الخاصه من بزنس ماج، ويلي تعرفنا من خلالها على مجموعه اي بي ماد ومشروعها الاقتصادي. نلتقي فيكم الاسبوع المقبل مع اخبار وارقام اقتصاديه جديده. باي. كمان باي.